وزیر میر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ کہ سرکار مہلوک ءَ روزگار دیگ ءِ واستہ کوشست کنگ ءَ اِنت۔ ما اسمبلی ءِ فلور ءَ سوگند کتگ کہ ما بی ڈی، محکمہ ایجوکیشن ءُ محکمہ مواصلات ءِ کانٹریکٹ ملازماں مستقل کناں۔ مروچی ما آرڈر جاری کتگ ءُ مروچی 1400 ءَ گیش مردم سر ءِ روزگار بوتگ اَنت۔ مزن وزیر عمران خان ءِ سروکی ءَ کابینہ ءِ دیوان، دیوان ءَ سیالکوٹ ویل ءَ گوں ترندیں لبزاں ایر جنگ بوتگ ءُ ویل ءَ ہواریں ملزمانی ہلاف ءَ ترندیں کاروائی کنگ ءِ کڈنی دئیگ بوتگ۔ دیوان ءَ ملک ءِ سیاسی ءُ معاشی جاورانی سرا گپ ءُ تران، دیوان ءَ سیالکوٹ ویل ءِ بابت ءَ بریفنگ دیگ بوتگ۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ سیالکوٹ ویل ءَ ہواریں مردم ہچ وڑا پہل کنگ نہ باں۔ اے ویل ءَ مارا درست دلپدرد ءُ بژنیگ کتگ اَنت۔ ہما کہ دین ءِ نام کارمرز کتگ ءُ یک بے گناہے جتگ ءُ پاکستان ءَ کشتگ ئے، آ ہچ وڑا معاف کنگ نہ باں۔ ریاست مدینہ ءِ مہلوک ءِ واستہ رحم ءُ انصاف بوتگ۔ سرجمیں پاکستان ءَ سیالکوٹ ءِ تماشا چارتگ۔ الیکٹرانک ووٹنگ مشین ءِ قانون سازی، اسلام آباد ہائی کورٹ ءَ چیلنج۔ چیف جسٹس اطہر من اللہ ءَ یک مردمے درخواست ناسرجم قرار داتگ۔ درخواست گزار ءَ موقف اختیار کتگ کہ الیکٹرانک ووٹنگ مشین دھاندلی ءِ مزنیں منصوبہ بندی یے۔ اے قانون سازی کالعدم قرار دیگ بہ بیت۔ چیف جسٹس اطہر من اللہ ءَ جست کتگ کہ تو الیکٹرانک ووٹنگ مشین ءِ قانون سازی ءَ شک ءِ نگاہ ءَ پرچا چارے؟ کوئٹہ ءِ دمگ اسپنی روڈ ءَ پولیس موبائل ءِ سرا ناشناسیں مردم ءِ ارش، ارش ءِ آسر ءَ دو پولیس کارندہ ٹپی بوتگ۔ دوئیں ٹپی کارندہ طبی کمک ءِ ہاترا سول اسپتال ءَ سر کنگ بوتگ اَنت۔ چریشی ءَ پد سی ایم ایچ ءَ برگ بوتگ اَنت۔ ٹپی پولیس کارندہانی جاور چہ ہترہ ءَ ڈن اِنت۔ ایڈووکیٹ جنرل اسلام آباد ءَ رانا شمیم ءِ نام ءَ ای سی ایل ءَ ہوار کنگ ءِ واستہ چیف الیکشن کمشنر اسلام آباد ءَ نمدی۔ ایڈووکیٹ جنرل اسلام آباد ءِ نیمگ ءَ دیم ءَ داتگیں نمدی ءَ گوشگ بوتگ کہ رانا شمیم ءِ ہلاف ءَ اسلام آباد ہائی کورٹ ءَ توہین عدالت کیس موجود اِنت۔ دومی نیمگ ءَ رانا شمیم ءَ شوکاز نوٹس ءِ پسہ جم داتگ۔ مسلم لیگ نون ءِ راہشون ءُ پیسریگیں مزن وزیر شاہد خاقان عباسی ءَ گوشتگ کہ ملک ءَ بے روزگاری، گران بہائی ءُ نیزگاری گیش بوتگ، مہلوک جنجالانی آماچ اِنت، سسٹم ءِ تہا دزمانجنی ءِ سبب ءَ مروچی ملک ءِ بدیں جاوراں۔ داں وہدے آئینی نظام ءِ تہا دزمانجی ہلاس کنگ نہ بیت، ملک دیمروئی نہ کنت۔ تہی کارانی بنجاہی وزیر شیخ رشید احمد ءَ گوشتگ کہ پی ڈی ایم ءِ یوم پاکستان ءَ مہنگائی مارچ کنگ ردیں فیصلہ یے۔ 23 مارچ ءَ پیسر اسلام آباد ءِ راہ بند کنگ باں۔ اپوزیشن لانگ مارچ ءِ تاریخ ءَ بدل بہ کن، پاکستان ءِ روچ ءِ درگت ءَ لانگ مارچ ءِ جار جنگ ملک ءِ نفع نہ اِنت۔ مسلم لیگ نون ءِ سروک ءُ پنجاب اسمبلی اپوزیشن لیڈر شہباز شریف ءَ گوشتگ کہ لین ءِ نیاد ءَ 4 کلدار ءِ گیشی گوں مہلوک ءَ مزنیں ظلمے، I am F ءِ غلامی ءِ مزنیں ثبوتے۔ لین، پٹرول ءُ گیس ءِ نیاد ءَ گیش کنگ ءُ ٹیکسانی تہا گیشی کنگ I am F ءِ غلامی ایں۔ سرکار ءِ اے گامگیجاں رد کنیں۔